پیران مه چرا پوشیدی؟ زنجیر تو کش کو، بشرم. کت لنگای کجت پتلون مره میپوشی. بیرون هم میری چکر می‌زنی، هیچ نمیشرمی تو؟ ای پیرانم از خودم استه. پوگری نکو، سر مه چرک سوخته، چتل خور. تو چه وقت بر خود کالا خریدی که حالا میگی؟ تا کالای ما تو کلان شدی، حال سر ما پوگری؟ باشه که دانت بوی میته. چرا دانت نمیشی گنده؟ نگو، نگو. دندونای ما هر روز مسواک می‌زنم، برش هم می‌کنم. تو وری گنده چتل نیستم. هستی. خر وری بوی میتی. گنده. نمیدم کالای تا. از ماس کلا جیش. دستت خلاص، تو هر جای که از ماس. حالا یک دو دفعه کالای ما پوشیدی از تو شد. دیگه ایشه نمیفهم. کالای ما شیشته پس در جایش میمانی، اگر نه باز ما کتت کار دارم. فهمیدی؟ ما از تو نمیترسم، مره اخطار نته.